۽ توهان ڏسو نه افسوس ٿي آئون جڏهن مهل پڙهندو هوس ته مون کي هوندو هو ته يار مان پنهنجي والد صاحب جي جاء تي ميمبر ٿيان مان اتي وڃان هاڻي مان ويندو آهيان مان ريگريٽ ڪندو آهيان ته يار اسين خانداني ماڻهو ابي ڏاڏي وارا ماڻهو مان ڪو اڳلي ماڻهو جي ته خبر ئي ڪانهي هو ڪير آهي ڪو لفظ ڳالهائي وجهي توهان جي لاء پرابلم آهي انسان پنهنجي عزت لاء پريشان آهي ته اهو توهان ڏسو نه توهان ميڊيا جي مان تسلسل سان هڪڙي ڳالهه ڪيان ٿو اها ڳالهه ڏاڍي سٺي ان ڏهاڙي D G I S P R سان ملاقات ٿي انهن به ڪئي ته يار ڏسو don't create hypes always have values values ڪٿي رهي هليا ويا آهن توهان ڪو به ٽاڪ شو کڻو انهي ۾ ڇا آهي گار گند کان سوا ڪانهي اڇا توهان پي ٽي آء وارن کي ٻڌايو ٿا ته توهان ڪا شيء غلط ڪيو ٿا ته هو گار گند تي لهي ٿا پون توهان هينئر تائين سال جو رڪارڊ ڪڍي ڏسو اهو ڇا پيو ٿئي ڊليورنس ڇا ڪئي اٿن؟ جي ڀلا حلقن ۾ پاڻ کٽي آيا آهن انهن ۾ ڊليورنس ڇا ٿي اٿن؟ لنگر خاني تي ته پهچي ويا ڊليورنس هلي پئي. پاڻ ۾ ويٺا آهيون ليپ ٽاپ ورهائجن پيا ته غلط هيا اسٽوڊنٽس کي لنگر هلي ٿو ته اهو صحيح بينظير ڪارڊ هيا ته غلط هيا صحت ڪارڊ هلي ٿو ته صحيح آ you can make a differentiate ڪي جي ڪير غلط ۽ ڪير صحيح آ. اڇا نواب صاحب هڪڙي شيء ٻي ته پاڻ سنڌ جي حوالي سان ڳالهه ٻولهه ڪيون ته توهان منهنجي خيال ۾ شايد ايترا وڌيڪ ڪونه هوندا هڪ ئي گهر جا ٻه ايم پي ايز توهان اتي هجو سنڌ اسيمبلي ۾ ۽ آساني سان توهان سيٽون ڪڍي ڏنيون هونديون ڪو پارٽي کي ايڏي پريشاني ڪونه ٿي هوندي توهان جي ٻنهي ڀائرن جي مقابلي ۾ ڪو ايڏو وڏو معاملو ڪونه هيو جنهن تي قيادت پريشان هجي ان سيٽون ڪڍڻ پوء ڇا وجه آهي جو اڃا تائين توهان ڪنهن کي به وزارتون نٿيون ڏنيون وڃن ڪنهن هڪڙي هڪڙي ضلعي کي ته ٻه ٻه وزارتون ٽي ٽي مليل آهن پر توهان جي ضلعي مان به ڪنهن کي ڪونهي ۽ اسپيشلي توهان کي به ڪونه ٿي ملي. سائين ڏسو ته ضروري ناهي مان کي منسٽر مالڪ چيئرمين صاحب جي مهرباني آ مان کي اسٽينڊنگ ڪميٽي جو چيئرمين به ڪيو اٿن انفارميشن جو مان اڳ ۾ به وزير رهيو آهيان سي ايم صاحب جو هاڻي مان as an M P A جيترو ڪم ڪري سگهان ٿو سٺو شايد مان ايز اين منسٽر نه ڪري سگهندس. Because آئون پنهنجي حلقي کي ايترو ٽائيم نه ڏئي سگهندس. توهان جي خواهش ناهي منسٽر ٿيڻ جي؟ ويري هيپي ايز اين ميمبر اها به عزت آ پيپلز پارٽي ڏني آ ميمبر آهيان پروونشل اسيمبلي جو پاڪستان پيپلز پارٽي جي مهرباني آ اتي ميمبر ٿيا ويٺا آهيون ان کان وڌيڪ ڇا آهي ڀلا مان ميمبر ٿي ڪم نٿو ڪري سگهان ڇا ضروري آ مان کي منسٽري ملي ته مان پو ڪم ڪيان. اسان وٽ جيڪي سردار ڀوتار پير اهي جيڪي آهن اهي چوندا آهن گاڏي ۾ هڪڙو سائو جهنڊو لڳل هجي. پروٽوڪول کپي هڪڙو ته معنيٰ داٻو کپي. اسان کي الله سائين عزت ڏني آ اسان اڄ جا منهنجي اگر فيملي هسٽري کڻندؤ ته 1937 ۾ منهنجو ڏاڏو Muhammad Khan member of legislative council هيو سنڌ جو جنهن پاڪستان جي قرارداد پيش ڪئي ان 1937 سنڌ جو فرسٽ سنڌ اسيمبلي جو ميمبر ٿيو انهي کان اڳ ۾ ڏاڏو Muhammad Khan member legislative council Bombay هيو منهنجي چوٿين پيڙهي پارليامينٽ ۾ ويٺي آ، اها منهنجي لاء وڌيڪ عزت جي ڳالهه آ. معنيٰ ان اڇا تان ظاهر آهي اها ليگيسي به آهي ساڳئي وقت تان بس مونکي ٻڌايو ته تان سمجهو ٿا ته اهو ان ليگيسي کي برقرار رکڻ لاء توهان اهو ڪجهه ڪيو پيا جيڪو توهان کي ڪرڻ گهرجي يا اڃا سمجهو ٿا ته اڃا ڪي ڪميون آهن عوام ڇاڪاڻ اها ليگيسي توهان کي عوام پيو ڏي ۽ عوام ڏيندو هوندو ڪنهن ڪنهن نه ڪنهن بنياد تي ڏيندو هوندو توهان کي پوء رڳو سرداري به ڪونه هوندي ظاهر آهي عوامي لحاظ هوندو ته توهان موٽ ۾ عوام کي ڇا پيا ڏيو جيڪو عوام مسلسل توهان جي خاندان کي ڪامياب ڪندو پيو اچي. سائين ڏسو نه هڪ ته اسان جو والد صاحب مرحوم مان کي چوندو هو بابا سياست ڪندؤ ته دماغ مان سرداري نوابي ڪڍي ڇڏيو اسان مينٽلي ورڪر طبيعت ماڻهو آهيون اسان جا دوست دل دروازا سڀن لاء کليل آهن اسان وٽ ڪنهن کي به اچڻ لاء ڪير جهليندو ڪونه اسان اينڊي ٽوئنٽي فور سيون عوام لاء اويليبل آهيون ۽ اها عوام جي چاهه ۽ محبت آ جو اسان کي اڄ ڏينهن تائين هلائي ٿي پئي ۽ ڪجهه نه ڪجهه ته اسان ڊيولپ ڪيو هوندوسين مان چوان ته مان هنڊريڊ پرسنٽ ڊليور ڪيو آ اهو مان ڪون ڪيو آ هنڊريڊ پرسنٽ ته چيف منسٽر يا پرائم منسٽر به پنهنجي حلقي کي ڊليورنس ڪون ٿو ڏئي سگهي پر مان الحمدلله مطمئن آهيان ته مان جيڪا ماڻهن جي خدمت ڪيان ٿو مان پاڪستان پيپلز پارٽي جو نهايت ٿورائتو آهيان، پنهنجي چيئرمين جو نهايت ٿورائتو آهيان ۽ مان پنهنجي وڏي ڀاء جو نهايت ٿورائتو آهيان جنهن جو ايترو اعتماد آهي مون تي مان ويهي ڪم ڪيان ٿو محنت ڪيان ٿو ۽ ڪم ڪرڻ جو شوق به رکان ٿو ته يار مان جو اها ليجسلي قائم رهي اها اها قائم ائين ٿيندي سائين 70 سال کان جو ليجسلي قائم آهي ته ظاهر آهي we have delivered we have delivered to the people of our constituency we have worked for them مان اڃا به ڪم ڪرڻ چاهيان ٿو اڃا گيپ.